ناظرين خانپور مهر ۾ اسسٽنٽ ڪمشنر خانڳڙهه نعيم احمد سهتو شهر جو دورو ڪري دڪانن تي عام واهپي جي شين جو ريٽ معلوم ڪري سرڪاري ريٽ لسٽون پڻ چيڪ ڪيون. رپورٽر فياض مهر موجب اسسٽنٽ ڪمشنر خانڳڙهه نعيم احمد سهتو خانپور مهر شهر ۾ رمضان المبارڪ ۾ مهانگائي تي ڪنٽرول ڪرڻ لا شهر جي ڪريانا سبزي فروٽ سميت مختلف دڪانن تي وڃي عام واهپي جي شين سميت سبزين ۽ فروٽن جا ريٽ معلوم ڪيا ۽ سرڪاري ريٽ لسٽون پڻ چيڪ ڪيون. ان موقعي تي اسسٽنٽ ڪمشنر خانڳڙهه دڪاندارن کي سرڪاري ريٽ لسٽن مطابق شيون وڪرو ڪرڻ جون هدايتون ڪيون. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro WhatsApp 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960.